دوغولاندا قارایدیم، بؤیوینده قارایدیم. گونشین آلتیندا قارایدیم، قورخاندا قارایدیم. خسته‌لننده قارایدیم، اؤلنده قارایام. آمما سن، آمما سن آغ آدام، دوغولاندا کؤهره‌یسن، بؤیوینده آغسان. گونشین آلتیندا قیرمیزی اولوسان، اوشوینده بنؤوشه، قورخاندا ساری، خسته اولاندا یاشیل، اؤلنده بوزسان. بس هله ده منه رنگی دئییرسن؟